مڑادار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں۔ انچو گوستگیں روچا حق دو تحریک سربراہ مولانا ہدایت الرحمان صاحب ءَ کوئٹہ پریس کلب ءَ یک پریس کانفرنسے کتگ ءَ۔ آئی ءِ پریس کانفرنس ءِ سے حصہ اتاں، آ سے بنیادی مطالبہ کہ ہستیں گوں اعلی حکام یا موجودہ سرکار ءَ کنگا۔ تو پریس کانفرنس کہ ہستیں آئی ءَ بیگاہ ءِ وھد ءَ کتگ ءَ، شپ ءَ ہمے حال دیما اتکگ کہ مولانا ہدایت الرحمان صاحب کہ ہستیں آ جماعت اسلامی صوبائی دپتر کوئٹہ ءَ نظر بند کنگ بوتا۔ تو مولانا ہدایت الرحمان صاحب کہ ہستیں گوشگ ہمے بوگا ایں کہ آ چمن ءَ دھرنا برجاہیں بارڈر کاروبار ءِ حوالہ یا افغان مہاجرینانی کہ آ رجسٹرڈ آں، آہانی واپسی ءِ حوالہ تو دھرنا ءَ بار زورگ ءَ دارگ ءِ واستہ آئی نظر بند کنگ بوتا۔ بلے اگاں چارگ بیت تو گوستگیں روچا مولانا ہدایت الرحمان صاحب ءِ پریس کانفرنس کہ ہستیں، آئی ءَ سے بنیادی وجہ اتاں۔ تو آئی گوشگ ہمیش کہ ایران ءِ بارڈر ءِ ہمراہی ءَ کراسنگ پوائنٹ کہ ہستاں، اودا مہلوک ءَ را روزگار فراہم کنگ بہ بی اور ریاست ءِ ذمہ داری کہ مہلوک ءِ روزگار ءَ پچ مگی بلکہ مہلوک ءَ روزگار بداں۔ تو ایران بارڈر ءَ بلوچستان ءِ ڈسٹرکٹ کہ ہستاں، آ ایران بارڈر ءَ گوں ہمگرنچ انت، تو اودا گوستگیں بازیں وھداں بلکہ کرناں چہ مہلوک کاروبار کنگا انت، تو اے کاروبار ءِ سرا قدغن یا اے وڑیں اقدامات کنگ، ریاست ءِ نیمگا کنگ بی، ادارہ ءِ نیمگا کنگ بی، ما ایشی خلاف ایں، ما لوٹ کنیں کہ مہلوک ءَ کاروبار دیگ بہ بی و مہلوک ءِ کاروبار پلگ مہ بی، بلکہ مہلوک ءِ کاروبار کہ ہستیں ایران ءِ بارڈر ءَ گوں وابستہ ایں و گوشگ ہمے بی کہ انڈیا سپورٹ کاں یا دگہ ملک کہ ہستیں سپورٹ کناں و بلوچستان ءَ بدامنی شنگ کنگا آں، بلے دومی نیمگا ما گندیں کہ مولانا ہدایت الرحمان صاحب ءِ گوشگ ایں، وھدے کہ مہلوک ءَ را وتی چکانی لاپ ءِ والینگ ءَ ہچ نہ بی، گڑا ظاہر ایں کہ آئی ءَ اگاں انڈیا انڈیا ایں تو شیطان ہم زر بداں آئی ءَ قبول کاں۔ تو ایشی ءِ مول مراد ہمیش ایں کہ مہلوک ءِ کار روزگار ءِ پچ گرگ یا آہانی لوگ ءِ چلک کہ ہستیں آئی ءَ کشگ، مہلوک ءَ را ہرچ راہ ءَ پیش داری، مہلوک ہما راہ ءَ شت کاں۔ تو اے حوالہ، بارڈر کراسنگ ءِ حوالہ مولانا صاحب ءَ چے گوشتگ، دلگوش کنیں، ما وتی مراگشاں دیما بریں۔ جو آج ہمارے پریس کانفرنس کا مقصد سے نگران حکومت آئی ہے تو ہمارے بلوچستان میں پہلے سے بے روزگاری ہے، تو یہ بجائے کہ نگران حکومت کو شفاف الیکشن کے لیے اقدامات کرنے چاہیے تاکہ شفاف الیکشن ہوں، جعلی لوگ نہ آئیں، منتخب جس کو عوام ووٹ دے وہ آ جائیں، اس پہ کام کرنے کے بجائے یہ عوام کو تذلیل کرنے، عوام کو بے روزگار کرنے کے اقدامات کر رہے ہیں۔ بلوچستان میں جو ہمارے طرف مکران ہے یا اس طرف چمن بھی لے لینڈ بارڈر اور ساحل، یہ دو جو کاروبار ہے ہمارے بلوچستان میں، ان سے بلا مبالغہ لاکھوں خاندان کا گھر چلتا ہے، لیکن دونوں ذریعہ معاش سے، ایک بارڈر سے، ایک سمندر سے، تو لاکھوں خاندان بستے ہیں۔ بارڈر پہ آئے روز جو پابندی ہے، قدغنے ہیں، بھتہ خوری ہے، اور یہاں آج سے نہیں، پاکستان سے پہلے بھی یہاں کاروبار ہوتا رہا ہے اور آج تک لوگ کاروبار کرتے آ رہے ہیں۔ لیکن بجائے کہ لوگوں کو متبادل روزگار دینے کے، آپ ٹھیک ہے، آپ کسی چیز کو آپ سمجھتے ہیں کہ یہ نہیں ہونا چاہیے، سرکار کی جو آئینی ذمہ داری ہے روزگار فراہم کرنا، آئین میں یہ نہیں لکھا ہے کہ لوگوں کو بے روزگار کرنا حکومت کی ذمہ داری ہے۔ آئینی ذمہ داری ہے حکومتوں کی کہ لوگوں کو روزگار فراہم کریں۔ آپ کسی بھی روزگار پہ آپ پابندی لگاتے ہیں تو پہلے متبادل دیں۔ مڑادار چاروکاں، مولانا صاحب شما گپ ءُ حال دلگوش کتاں، گوستگیں روچا کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس ءَ گوشگا۔ و دومی نیمگا یک اہمیں ایشو ءِ سرا مولانا صاحب چونکہ غیر قانونی ٹرالنگ کہ استیں، آئی ءَ بلوچستان ءِ زر تیاب تباہ کتا و بلوچستان ءِ ماہی گیر کہ استاں غیر قانونی ٹرالنگ ءِ یا گجا نیٹ ءِ سبب ءَ دو وھد ءِ نان ءِ محتاج آں۔ و مولانا صاحب ءَ اے ہم گوشتگا کہ غیر قانونی ٹرالنگ کہ استیں، آئی ءِ بند کنگ حکومت ءِ ادارہانی ذمہ داری ایں۔ تو ہما کرپٹ مردم ادارہانی سربراہ جوڑ کنگ باں تو آہانی مقاصد دگر باں و مہلوک ءِ کار روزگار ءِ یا مہلوک ءِ ہما ذریعہ معاش کہ استیں، آئی واسطہ ہچ وڑیں سوچ و فکر نہ کناں۔ تو انچو گوستگیں روچا، دو روچا پیسر ما دیستگ کہ پسنی ءَ ماہی گیر اور ٹرالر مافیا کہ استیں، آئی نیام ءَ یک تصادم بوتگ ءُ چرشی ءَ پد ٹرالر مافیا مزنیں کساسے ءَ ہما گجا نیٹ ءِ جال کہ استاں، پچ گپتگ اتاں چہ ٹرالر مافیا ءِ کرا، چرشی ءَ پد آ احتجاج کتگ ءُ مولانا صاحب ہم آ احتجاج ءَ ہوار ءَ او آہانی ہما گجا نیٹ کہ استاں، غیر قانونی نیٹ آ ہم ماہی گیراں سوتکگ اتاں و ماہی گیراں لوٹ کتگ کہ بلوچستان ءِ تیاب چہ غیر قانونی ٹرالنگ ءَ انگت ءَ پاک نہ ایں و ادارہانی سربراہ یا سیکرٹری فشریز یا ڈی جی وغیرہ کاں آ یقین دہانی دیاں، بلے ایشی سرا ہچ وڑیں امپلیمنٹیشن نہ بی۔ مولانا صاحب ءَ چے گوشتا، ایشی ہم دلگوش کنیں۔ اسی طرح ساحل ہے بلوچستان، جو 750 کلومیٹر ساحل ہے، ابھی حالیہ ٹرالر میں پھر اضافہ ہوا ہے۔ ٹرالر نے ہمارے ماہی گیروں پہ حملے کیے ہیں، ہمارے ماہی گیروں کے جالوں کو نقصان پہنچا ہے۔ اس میں بھی لاکھوں خاندان ہمارے سمندر، ساحل سمندر سے وابستہ ہیں۔ ساحل بلوچستان میں بھی ٹرالر مافیا جو دن دیہاڑے آ کر کے ہمارے ماہی گیروں کی ماں بہن کو گالیاں بھی دے رہے ہیں۔ ابھی تازہ 3 دن پہلے بھی پسنی میں ہمارے ماہی گیروں کے ماں بہن کو گالیاں دی، ان کے جالوں کو نقصان پہنچا، بالکل ساحل پہ آئے۔ اورماڑہ میں اسی طرح، گڈانی اور ڈام میں اسی طرح، پیشکان اور جیونی گوادر، یہ پورا ایریا ساحل ہے، اس طرح بالکل دن کی روشنی میں ابھی ہمارے نگران حکومت کے دور میں آ مڑادار چاروکاں، چونکہ غیر قانونی ٹرالنگ، بارڈر ٹریڈ کہ استیں، یک مھلوک ءِ کار روزگار ءَ گوں وابستہ آں، اشانی بندش یا غیر قانونی ٹرالنگ کہ استیں، بلوچستان ءِ ذریعہ معاش ءَ چنچو تباہ کنگا ایں یا ماہی گیر دو وھد ءِ نان ءِ محتاج پرچہ بوگا آں، اے باز اہمیں سوال آں۔ و مولانا صاحب ءِ اے لوٹ کہ استاں یا مطالبات کہ استاں، آئینی مطالبات آں، ایشی توکا ہچ چشیں گپ نے یا ہچ چشیں زبان کارمرز کنگ نہ بوتگ کہ آئی ءَ را ریاست ءِ خلاف گوشگ بہ بی یا آئی ءَ را غیر آئینی یا غیر قانونی گوشگ بہ بی۔ تو بلوچستان ءِ یک دگہ اہم ترین ایشو اے، آ بلوچستان ءَ گار و بیگواہیں مردمانی، انچو کہ گوستگیں بازیں وھداں ما گندیں کہ وائس فار بلوچ مسنگ پرسنز نام ءَ یک تنظیمے آ احتجاج کنگا ایں و آہانی لوٹ بنیادی ہمیش ایں کہ ہما مردم کہ آ بیگواہ آں، آ آرگ بہ بنت دیما و آہانا آئین و قانون ءِ درچا سزا دیگ بہ بی۔ ہر جرمے آہاں کتا، آ ہما جرم ءِ تحت ءَ دیما آرگ باں، عدالت آہاں ہرچ سزائے داں، آ مئے واستہ قابل قبول ایں۔ تو بنیادی طور ءَ مولانا صاحب ءَ اے ہم لوٹ کتگ کہ گار و بیگواہیں مردم کہ استاں، ما لوٹیں آ بازیاب بہ باں، ہما مردمانی دل دوستیں مردم گوستگیں بازیں وھداں بیگواہ آں، ذاکر مجید ءِ وڑیں یک نوجوان سیاسی ورکرے کہ گوستگیں بازیں سالاں بیگواہ ایں، گوستگیں روچ آئی ءِ مات ءَ ما دیستگ کہ یک روانکے کشتگ ءَ، اے ریلی ءِ توکا بازیں مردم ہوار اتاں۔ تو اے گوشگ ہمیش کہ گار و بیگواہیں مردمانی مسئلہ روچ پہ روچ گیش بوان ایں و بلوچستان ءِ دمگ خاص طور پر کیچ مکران ءَ مزنیں کساسے مردم بیگواہ آں۔ تو اے ادارہانی ذمہ داری، ریاست ءِ ذمہ داری و موجودہ حکومت کہ استیں، نگران حکومت ءِ، چونکہ اے کار الیکشن کنائینگ ءَ، بلے بازیں جاگہاں اگاں مداخلت کنگا ایں تو اے معاملہ ءِ سرا مداخلت بکن۔ مسنگ پرسنز ءِ حوالہ مولانا صاحب ءِ گپاں دلگوش کنیں، پدا دیما رویں۔ میں بھی پورے بلوچستان میں لاپتہ افراد میں اضافہ ہو رہا ہے۔ یہ ہم شروع دن سے کہہ رہے ہیں کہ یہ کوئی آئین قانون اس کی اجازت نہیں دیتا، یہ انسانیت پر ظلم ہے۔ آج بھی ماما قدیر جو ہے، آج پورے دنیا میں میرے خیال میں 5000 دن سے زیادہ یہاں بیٹھے ہوئے ہیں۔ اسی طرح پورے پاکستان میں، اسلام آباد میں ہو، جہاں بھی ہو، مائیں سڑکوں پہ اپنے پیاروں کی تصویر اٹھائے گھوم رہے ہیں کہ ہمارا بچہ دے دو۔ ہمیں لوگ، ہمیں آٹا نہیں دو، یہ آٹا تقسیم کرتے ہیں، چینی تقسیم کرتے ہیں بلوچستان میں کہ ہم آپ کو خیرات دے رہے ہیں۔ لوگوں کو آٹا نہیں چاہیے، بلوچستان والوں کو۔ ہم غیرت دار ہیں، خوددار ہیں، ہم بھوکا سوئیں گے، کسی کی لائن میں ہم لگنے والے نہیں ہیں۔ ہمیں بچے دے دو، ہمیں پیارے دے دو، ہمیں نوجوان ہمیں دے دو۔ جو ہماری ماں ہیں، ہماری بہنیں سڑکوں پہ تڑپ رہی ہیں، مر رہی ہیں، سسک رہی، بلک رہی ہیں، تو ہمارے پیارے واپس کر دو۔ اسلام آباد کے جو حکمران ہیں، اصل حکمران ہیں یا نقلی حکمران ہیں، دونوں سے ہماری گزارش ہے، اگر آپ اس ملک سے محبت کرتے ہو، اگر اس عوام سے محبت کرتے ہو تو لوگوں کے بچے واپس کر دو، اور جتنے لاپتہ افراد ہیں، نوجوان ہیں، ان کو بازیاب کرو۔ اگر کسی پہ کوئی مقدمہ ہے تو آپ اپنے قانون اور آئین کے تحت آپ اس کے ساتھ سلوک کرو، FIR درج کرو، آپ کے عدالتوں کے ذریعے سزا دلوانا چاہے دلوا دو۔ اس لیے ہم آپ کے توسط سے، یہ ہمارے مطالبات ہیں، جائز آئینی مطالبات ہیں، ہم اپنے حکمرانوں تک پہنچانے کے لیے آئے ہیں۔ انشاءاللہ ہم مایوس نہیں آئیں۔ شرپ مند چاروکاں، چونکہ مولانا صاحب شما گپ ءُ حال دلگوش کتاں، گوستگیں روچا کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس کنگا ءَ، پریس کانفرنس ءَ چیزے کلاک ءَ پد مولانا صاحب ءِ نظربندی ءِ حال دیما اتک کہ جماعت اسلامی ءِ صوبائی دفتر کوئٹہ ءَ نظربند ایں۔ تو مولانا صاحب ءَ چونکہ چمن ءَ ہم روگی بوت، اود ءَ نندانک، بارڈر ٹریڈ ءِ حوالہ ءَ چمن ءَ افغانستان ءِ کاروباری مھلوک ءِ آئی ءِ حوالہ ءَ گوستگیں بازیں روچاں ما گندیں کہ زہرشانی نندانک برجاہ ایں، چونکہ مولانا صاحب ءَ اود ءَ روگی بوتگ ءُ گوشگ ہمے بوتگ کہ اود ءَ آئی ءِ بہر زورگ ءِ حوالہ ءَ پمیشکا آ نظربند کنگ بوتگ۔ تو مروچی ما کوشش کنیں کہ مولانا صاحب ءِ اے حوالہ ءَ گپ ءُ تران بہ کنیں، چونکہ اے پریس کانفرنس ءِ تہا یا ایشی ءَ چہ پیسر مولانا صاحب ءَ ہرچ مطالبہ ئے کتا یا آئی ءَ زہرشانی نندانک کتا، آئی ءِ مطالبہ کہ ہستیں، آئین پاکستان ءِ فریم ورک ءِ توکا آں، ہچ چشیں مطالبات نے کہ آ غیر آئینی ایں یا اینٹی اسٹیٹ ایں۔ تو باید ایں اے مطالبات کہ ہستاں آ منگ بنت، چونکہ غیر قانونی ماہیگیری ءِ ٹرالنگ کہ آ مزنیں پیمانہ ءَ بوگا ایں، ہمک روچ ماہیگیر شکایت کناں کہ بلوچستان تیاب ءَ چہ سندھ ءَ اے ٹرالر کاہاں و مزنیں کساسے ءَ ماہیگ ءِ نسل کشی ءَ کنگا آں۔ تو مولانا صاحب ءَ اے ہم گوشتگ کہ ایشی حوالہ ءَ ما دھرنا داتا، نندانک جتا، چرشی ءَ پد بہتری اتکا، بلے پدا ما گندیں کہ وھدے کہ ما خاموش بیں یا 26 دسمبر 2022 ءَ مارا وتی حقانی لوٹ ءِ ہاترا کہ احتجاج کتا، چرشی ءَ پد مئے خلاف ءَ یک مزنیں آپریشن، یک کریک ڈاؤنے کنگ بوتا و مئے سرا بدترین تشدد کنگ بوتا، پابند سلاسل بوتگیں و آئینی جدوجہد ءِ راہ ءِ دارگ ءِ واستہ مئے خلاف ءَ مقدمہ درج کنگ بوتگاں۔ چونکہ چرشی ءَ پد مولانا صاحب رہا بوتا، یک رندے پدا جدوجہد کنگا ایں، تو آئی گوشگ ہمیش ایں کہ غیر قانونی ٹرالنگ یا بارڈر ءِ بندش و لاپتہ افراد کہ استاں، آئی حوالہ ءَ مئے جدوجہد برجاہ بی و ما نہ لوٹیں کہ چوشیں غیر آئینی یا غیر قانونی کارے بکنیں کہ چرشی ءَ چہ ریاست پاکستان ءَ یا ہما ادارہ کہ استاں تاوان بی۔ ہرچ لوٹے کہ مولانا صاحب کنگا ایں، آ آئینی آں، قانونی آں یا آئین پاکستان ءِ فریم ورک ءِ تہا، ایشی ءِ باوجود کہ استیں یک سیاسی جہدکار، یک سیاسی ورکرے اے وڑا بندیگ کنگ بی یا نظر بند کنگ بی یا پابند سلاسل کنگ بی یا آئی خلاف ءَ وڑ وڑیں مقدمہ جنگ باں، تو ایشی ءِ سرا بازیں سوالات ہم چست باں۔ تو وھد بوتگ گونڈیں بریک ءِ، بریک ءَ پد پدا شمئے ہزمت ءَ ساڑی بیں، گیشیں گپ ءُ تران کنیں۔ ما کوشش کنیں کہ مولانا صاحب ءِ جند ءَ بزوریں لائن ءِ سرا، آئی نظربندی ءِ حوالہ یا آئی لوٹانی حوالہ ءَ ہم گپ ءُ تران بکنیں۔